ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. كەچۈرۈڭلار، كېچىكىپ قالدۇق. ئىككى كۈندىن بېرى ئۇدا يامغۇر يېغىۋاتىدۇ. كىچىككىنە پۇرسەتتىن پايدىلىنىپ تالا-تۈزگە چىقتۇق. بۈگۈنكى لېكسىيىمىزنىڭ ماۋزۇسى مۇنداق: چىدىغىلى بولمايدىغان دەرىجىدە گۇمران بولۇش دولقۇنى يېتىپ كەلدى. 50 مىليون ئىشچى ئىشسىز قالىدۇ. ماۋزۇلۇق ماقالە 11-ئاينىڭ 24-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاپتور بۇ ماقالىغا بايلىق باشقۇرغۇچىلار چەمبىرىكى دەپ ئىمزا قويىدۇ. تىجارەت قىلىش قىيىنلىشىپ كەتتى. ھەر يىلنىڭ ئەڭ ئاخىرقى ئىككى ئېيى، يەنى 11-ئاينىڭ 12، 11-ئاي، 12-ئاي ئەنئەنە جەھەتتە ئاۋات بولاتتى ياكى تالقان-تۆكتە بولاتتى. ئازراق پۇل تېپىپ بايرام ئۆتكۈزۈشنى بىر قانچە ھەر قانداق كىشى خىيال قىلاتتى. كىم بىلىدۇ، خام ئەشيا ماتېرىياللىرىنىڭ باھاسى ئۆرلەپ كەتتى. قوشۇمچە ماتېرىياللارنىڭ باھاسىمۇ قوشۇلۇپ ئۆرلەپ كەتتى. توشۇش، يۆتكەش سەرپىياتى باھاسى ئۆرلەپ كەتتى. قۇل ئەمگىكىگە بېرىدىغان مائاشمۇ ئۆرلەپ كەتتى. كىشىلەر تاغدەك بېسىم ھېس قىلىشقا باشلىدى. بۇ جۇڭگونىڭ ھازىرقى ھالىتى. ئېكسپورت قىلىش ۋە ئىچكى ئېھتىياجدىمۇ قىلچە ياخشىلىنىش بولمىدى. ماركا سودىگەرلىرى باھا تالاش-تارتىشىغا چۈشۈپ كەتتى. مال تەمىنلىگۈچىلەرنىڭ مال بۇيۇملىرى بېسىلىپ قالدى. مانا مۇشۇنداق جاپالىق ئىقتىساد شارائىتى ئاستىدا قانچىلىغان شىركەتلەر بۇ ئەجەللىك 2016-يىلدىن قانداق خاتىرجەم ئۆتۈپ كېتەلەيدۇ؟ مۇشۇنداق ئەھۋالدا قانچىلىغان شىركەت ئەجەللىك 2016-يىلىدىن قانداق ئۆتۈپ كېتەلەيدۇ؟ ئېنېرگىيە، خام ئەشيا، توشۇش، يۆتكەش، سانائەت مەھسۇلاتلىرىنىڭ باھاسى ئۈزلۈكسىز ئۆرلىدى. 2016-يىلى 9-ئايدا 4.5 يىل ئۇدا تەتۈر ئۆسكەن PPI ئاخىر يەنە كەينىگە بۇرالدى. بۇ ھال جۇڭگو سانائەت ساھەسىدە مال باھاسى ئۆرلەشنىڭ رەسمىي باشلىنىشى بولۇپ قالدى. ئەمەلىيەتتە ئۆتكەن يىلدىن باشلاپ كۆمۈر سانائىتى، تۆمۈر رۇدىسى، قەغەز ياساش قاتارلىق قىممەتلىك خام ئەشيالارنىڭ باھاسى ئۆسۈشكە باشلىغان. بىر نەچچە ئايدىن كېيىن باھا ئۆسۈش پۈتكۈل سانائەت ساھەسىگە كېڭەيدى. بىرىنچى، مەھسۇلات ئېشىپ قېلىش ۋە باشقا ئامىللارنىڭ تەسىرىگە ئۇچرىغان كۆمۈر ۋە پولات تۆمۈر سانائىتى سانائەت ساھەسىدە بېسىلىپ قالغان ماللاردىن قۇتۇلۇش، ئۆي-ئىمارەت ساھەسىدە قۇرۇق قالغان ئۆيلەردىن قۇتۇلۇش ئامىللىرىنىڭ تەسىرىدىن جۇڭگودا كوكس كۆمۈر ۋە سانائەتكە ئىشلىتىدىغان كۆمۈرنىڭ باھاسى 150%، 100%كە ئۆرلەپ كەتتى. 150%تىن، 100%تىن 150%كىچە ئۆرلەپ كەتتى. 10-ئاينىڭ 21-كۈنىگىچە پولات ماتېرىياللىرىنىڭ ئومۇمىي باھا كۆرسەتكۈچى 7.9 نۇقتىنى كۆرسەتتى. ئوخشاش مەزگىلگە سېلىشتۇرغاندا 19.17% ئۆستى. يىل بېشىدىكى ئۆسۈشكە سېلىشتۇرغاندا 22.63% ئۆستى. بۇرمىلىق پولات ماتېرىياللىرى، پىرېسلانغان ۋە دۈگىلەكلەنگەن پولات ماتېرىياللىرىنىڭ تۈرلەر بويىچە باھاسى 27.4%، 27.9%، 44.9% ئۆستى. ئىككىنچى، خىمىيە خام ئەشيالىرى شىددەت بىلەن ئۆسۈپ، تۆۋەندىكى سانائەت تۈرلىرىگە تەسىر كۆرسەتتى. يېقىنقى يېرىم يىلدىن بېرى خىمىيە خام ئەشيا ماتېرىياللىرىنىڭ باھاسى شىددەت بىلەن ئۆرلىدى، ئۆستى. ئۈچىنچى، قەغەز ياساش سانائىتى بۇلغىنىش باشقۇرۇش بويىچە باھا شىددەتلىك ئۆستى. داۋامىنى كېيىنكى لېكسىيىمىزدىن ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. دىققەت قىلغىنىڭىزغا رەھمەت.